مين قرطوم يعني كيران بديا؟ ها؟ هاند قرطوم يعني كيران بديا؟ هاند أنا؟ هذا كيران بديا؟ يلا لاك أيش لاك بديا؟ توصلنا أيوه. لا أنا إذا لا غير لا رالدا بيردي. 1 كيلو رالدا أنا. 1 نندا. أنا أقوله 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 أ
பீஸ் மட்டும் தனியாக போட்டு தலையில் வச்சுருங்க. அதே போட்டு இப்போ கவர் தான். ஓகே.